كنهضروا على لي سال دو فيتنس اي دو ريميز ان فورم ومعنا اليوم دي انترفونون معنا سي دريس الشريبي بروبريتير ديال سبور بلازا وانه محامي وانه في لاسوسياسيون ماروكان دي بروفيسيونيل ديال لاندستري دو فيتنس دو لا ريميز ان فورم معنا كذلك سي سفيان ديريكتور ديكسبلوطاسيون ديال سيتي كلوب معنا ايضا رضا زغلول malheureusement غادي نقول malheureusement كان ولا باقي بروبريتير لو سيركل كروس فيت سي دوماج لان ترينيت عندك واحد النهار ما عاودتش رجعت باش نقول لك زعما واحد النهار بين عماد غا واحد النهار شوف ماشي ديال النيفو ديالي خصني شي نيفو واعر خصني نطلع في النيفو باش نقدر نجي عندك باش نقول لك هضروا هادشي معنا السي مراد هو لاسوسياسيون غادي نمشي عند السي سفيان بحكم ان انتم عندكم ريزو كبير في المغرب وعندكم دي بيرسونيل بزاف كيفاش عشتوا هاد الجائحه Bah, nous, en fait, comme tu dis si bien, c'est un très gros réseau avec plus de 180 000 clients, avec beaucoup de familles, donc beaucoup de coachs, beaucoup de personnel, plus de 1000 employés. Donc, comme tu peux le savoir, cette crise a engendré beaucoup de problèmes en termes de DRH. On a remédié à tout ça. Maintenant, avec... on attend. Je disais bien que cette association est très très bien pour le futur dans le sens où il n'y avait rien d'existant et je pense que c'est une bonne initiative de la part de ces clubs. Mais au jour d'aujourd'hui, on n'a toujours pas de visibilité. On ne sait pas si au moins on aurait au moins une date, on pourrait savoir au moins ne serait-ce que préparer nos équipes. Il y a une chose qu'il faut savoir, c'est que si le personnel lui n'est pas rassuré, comment nous on va rassurer les clients qui vont arriver? Donc déjà, ce serait déjà nous rassurer, nous. On n'a aucune visibilité. Et à partir de là, on attend. On va bien voir ce qui va... On entend des choses tous les jours. On ne sait pas ce qui va se passer. Alors, شحال عندكم قلتي لي شحال من ديال لو بيرسونيل اللي عندكم السي سفيان؟ Il y a plus de 1000 salariés. Alors سؤال 1000 سالاريي واش هاد 1000 سالاريي كلهم بقيتوا كتخلصوهم ولا كي درتوا مع هاد الناس هادو 1000 سالاريي؟ Ah, bien sûr. Tout le monde a été. Couché de Khalas, exactement. Il n'y a pas de souci à ce niveau-là. تفضل مهدي. Alors, je vais intervenir rapidement par rapport à ce qui se passe, surtout par rapport au réseau que représente Soufiane. Ces derniers temps, je fais des messages qui circulent sur les réseaux sociaux. Je vais pas citer le nom de la salle de sport, mais c'était des messages qui réclamaient leur salaire et au moins que la direction qu'est-ce qu'il y a donc ce que dit aujourd'hui Soufiane est contradictoire par rapport à ce qui circule actuellement sur non, mais je pense pas que le débat il est pas là déjà. Là, je finis. Soufiane, c'est Soufiane. Anna, c'est juste. On va couper court. Le débat il est pas là. C'est Soufiane. C'est Soufiane. Vous m'interrompez pas. On peut pas parler en même temps. Vous écoutez. Moi, je vous ai écouté. Le temps يكمل غير l'intervention ديالو غادي يرجع عندك سي سفيان. Non, ouais, écoutez, c'est pas. Chauffe, la meilleure défense, c'est l'attaque. Vous écoutez, et puis chacun. الاصدقاء غير باش يكون لو ديبا مقاد باش الاوديتور يسمع مزيان لان لو سون غير يكمل الانترفونسيون ديالو سي سفيان اسمح لي غير يكمل الانترفونسيون ديالو وخذ راحتك سي سفيان وجاوب كما بغيتي تفضل سي مهدي. اكزاكتومون دونك ما نقدروش نهضروا كاملين دقه واحده انا نحط الاسئله اللي الناس اللي كيسمعوا لنا اجوردي شافوهم تقدروا تصحوا بعد المسائل اللي ما واضحاش ولا اللي ما qui sont pas vrais, peut-être que le message qui circule est faux. C'est le premier point. Le deuxième point, au sujet, aujourd'hui on parle, aujourd'hui الناس اللي كاينين معنا, à part رضا زغلول, la plupart عندهم des grosses structures. كنعرفوا بان كاينين beaucoup de petites salles اللي كاينين في بعض المدن الصغار ولا même في الدار البيضاء اللي اليوم عندهم لابونمون ديال لي زابوني ولا لي زاديرون ديالهم كيدار كل شهر. دونك من النهار صدوا, j'imagine que ما بقاوش كيدخلوا. Alors que هاد les grosses structures aujourd'hui, c'est des abonnements annuels. Donc on a encaissé واحد شي حاجه ديال les abonnés les ND, parce que si on parle de comme le réseau que représente Soufiane aujourd'hui, c'est un réseau ديال plusieurs salles de sport في المغرب كامل. Donc la question que je me pose, c'est هاد les petites salles اللي عندهم des abonnés اللي كيخلصوا كل شهر,
هادو هما اللي غيكونوا le plus touchés par la crise. Pour des réseaux comme les vôtres, je pense que Anna, c'est une question que je me pose, que le problème n'est pas aussi grave ou n'est pas aussi urgent que hadouk les petites salles. Donc ça c'est la question que je pose للناس اللي معنا كاملين في سي سفيان تفضل سي سفيان تفضل. Bah, je pense que vu le prix de l'abonnement, vous savez très bien que nous on va reporter les abonnements. Ça représente pas grand-chose, mais on va plus se baser sur le produit lui-même. On va plus s'améliorer sur le produit en termes d'activité, en termes de produits purs, c'est-à-dire les machines, toute l'infrastructure d'une salle. C'est vraiment là-dessus. Mais sinon, au niveau des abonnements, non, bien sûr, ça a été reporté, il n'y a pas de souci à ce niveau-là. Et par rapport à les rumeurs qui circulent. Non, c'est pas vrai. C'est que des rumeurs. Alors, j'ai une question. C'est-à-dire, peut-être à distance. Shift un petit peu sur les réseaux sociaux. Ben, les gens qui disent du sport à distance, mais des coachs, wesh, les salles de fitness ou là, des coachs, c'est c'est-à-dire des cours personnels des coachs ou la chose. Alors, je me permets d'intervenir. Alors, à ce sujet, ce qu'il faut savoir, c'est que il y a eu dans le cadre des gens qui font partie de notre association en cours de création, beaucoup de gens qui ont fait l'initiative de mettre en place ce qu'on appelle des cours en ligne. D'accord ? La plupart d'entre nous font partie de réseaux internationaux qui ont des plateformes qui sont dédiées. Des genres de cours. Donc, en majorité, tous ces gens-là ont pu bénéficier, certains d'entre eux, de prestations à distance. Mais comme vous le savez, les gens qui fréquentent les salles de sport, ce sont des gens qui ont besoin beaucoup plus d'un encadrement et d'une présence humaine. Comme vous le savez, dans une salle de sport, الإنسان اللي كيجي لا salle ديال الرياضة يتريني ما تيجيش غير يدير الرياضة. راه القاعة ديال الرياضة تعتبر متنفس تعتبر متنفس sur le plan psychologique, sur le plan moral. Les gens تيخليو المشاكل ديالهم وتيجيو لقاعة الرياضة باش يرتاحوا. راك مراكشي يا سي مراد، راك مراكشي. انا مراكشي. وهضر معنا بالمراكشي يا صاحبي، هضر معنا باش نسمعوك. جباتنا هاد اللهجة. مرحبا امرنا الناس. جوستومون بزاف ديال المستمعين سور لا باج فيسبوك كيطالبونا، قال لك عافاكم حاولوا تدرجوا معنا باش كل شيء يفهم. غندرجوا مرحبا. انا غادي نمشي عند رضا زغلول، الساخ الكروسفيت. اليوم سديتي كنت سديت كوم شي ديال قلت لك على ود لي شارج كبار فوق اون ستركتور صغيره بحال ديالي انا صغار. باغ كونط انا شي نكملوا شي نديروا لا بروغراماسيون. داك السؤال اللي طرح على واش تديروا البروغراماسيون، درت لا بروغراماسيون باقي نديرها للناس اللي كانوا مقيدين عندي سون كونتر بارتي، ما تنخلص ما والو باسكو نعتبرهم عائله 4 سنين وشي حاجه وما عندي في لاصال 150 ديال الناس ما تبدلوش تقريبا لي ميم من الاول. ولا عائله. هذا هو لافونتاج ديال ستركتور صغيره، سي كو كلشي تيعرف كلشي. الا جيتي انت شي قضيه كي دايره بقيناش نعطوا لا بروغراماسيون. غنبقى نعطيها شي تسلا كونفينمون شي انتغريو هما لشي سال اخرى. ودرنا اتفاقيه مع سال اخرى اللي بكازا اللي كدير كروسفيت، هي اومولوغي كروسفيت. درنا معاهم اتفاقيه باش ياخذوا هاد الناس يمشيو عندهم افيك اون ريدكسيون وباش ما يحبسوش السبور. تري بيان. دونك هادشي اللي كاين. سي محمد قيسي كان عندك واحد التدخل، تفضل. لا، كان عندي في نفس السياق مع رضا. واش رضا يعني اون بارل كما كنقول في الاول مع اصحاب القهاوي مع الناس هذا كاين واحد فين كتمشي ما كاين حتى شي تواصل مع لا الوزاره الوصيه لا كوم بيزنس يجيو يشوفوا يعني ان بواط صغيره خاصهم يعاونوك ان بخي ان شي حاجه داك ان فون دغولمون باش تبقى خدام، حيت لان انت عندك الناس خدامين عندك خاصهم حتى هما يبقاو خدامين. يعني واش ما كاين حتى شي فيزيبيليتي باش حنا لو 15 حبسنا لو 15 مارس. الا بقيت عاقل واحد السبت الصباح جاتنا الورقه باش نحبسوا. فاش حبسنا نت صديق كما قال مهدي قبل، حنا عندنا لي مونسياليتي. دونك باش تحبسوا حبسات الخدمه في دقه. عندي شي ناس خدامين عندي كاينين كانوا اللي برانيين ماشي من هنا مشاو لبلادهم. بقينا حنا اللي خدامين. ما عمرنا شي واحد ما اتصل بينا ولا عرفنا شكين.
كاين كوليك شوف كروسفيت حاول يدير في الرباط، رضا فقير حاول يدير بزاف ديال الكونتاكت مع الوزاره وداكشي. ما عمرنا كانت عندنا شي فيزيبيليتي، ما عمرنا كان عندنا لا سول ايد اللي جات تيقولوا علينا وما تحال البنكات واش بغيت اكسجين باش الاكسجين لاش ناخذ اكسجين باش نعاود نغرق من دابا 3 شهور، ما زعما سي با كونفينكون كوم ايد. دونك اون ابسوليومون غيان با دو ما حتى شي واحد ما تسوق لينا كما خلاو في المغرب، حيت يمكن حنايا والو في ليكونومي سي ماروكان ما ساويين والو، متغورين والسبور باقي ما همش، باقي ما عنده حتى شي بلاصه. كان فهمتها. انا ما متفقش معك السي رضا، لانه هذاك انتم ماشي، انتم ما خاصكمش تهمشوا، انتم الرياضه راه واحد راه كتبني مجتمعات. اللهم انا كنقول بحال ولدي محمد انت اش تقولها ماشي ماشي انا ولدي يجي، انا نفضل ولدي يمشي للاصال على انه يمشي يوقف في راس الزنقه ولا يمشي للقهوه ولا يمشي تولي وزير. داكشي علاش ما ولاش وزير، تيقول بحال هاد الهضره، داكشي علاش ما ولاش وزير. مهدي تفضل. داكشي علاش الو انا بغيت نقول انا واحد القضيه قال رضا مزيانه، باسكو انا كنت اول حاجه غادي لانترفونسيون اللي غتكون غنقول له كاين لو كريدي اوكسيجين، مي رضا قال لك الا خديتو اليوم غادي نغرق من هنا 3 شهور. دونك حيت باسكو جوردي هذا هو لو ديسكور اللي كاين ان تي بو في لي ميديا، سي كو اليوم لونتربريز ماروكان، باسكو هضرنا هاد السيمانه بزاف على لو ديفيرتيسمون، كو سوا لو سبور كو سوا ليفنت كو سوا هذا سي لي سيكتور اللي غادي هما اللي واقيلا غنخدموا فيهم هما الاخرين. انا الحاجه اللي برصتني بزاف اليوم وشفناها وهضرنا عليها في الاول ديال البرنامج هي بان شفنا بان دي بوتيك ديال بريتا بورتي ولا واحد لا بوتيك كبيره في كازا مفتوحه والناس واقفين عليها، ولي سال دو سبور اللي شي حاجه اللي زعما ما تهضرش على المدام، ما تهضرش على المدام، الله يرضي عليك، الله يرضي عليك، ما تهضرش على المدام. دونك كاين واحد انتقاد بين الحاجه اللي كنبغيو نوصلوها والحاجه اللي كنشوفوها على ارض الواقع. انا كنقول الا باغ اكزومبل هذاك لو ماغازان فاتح والناس داخله ولي فيتينغ روم لي سميتهم لي بلاصه فين يبدلوا الحوايج، غرف تبديل الملابس ديال الملابس، كيخرج واحد وكيدخل واحد وكيخرج واحد وكيدخل واحد، ولا كانوا هذوك الناس انا ما كان جو مي با اون كيسيون لي نورم دو سيكوريتي ديال هذاك الماغازان. دونك الا كانوا هذوك الناس يقدروا يجيروا هذا، حتى لي سال دو سبور يقدروا يجيروا هذا سو تيب دو زعما دو نورم سانيتير باش الناس ما يكونش واحد لو ريسك كبير. اي اودجوردي الناس اون لي بوس ا سور كونسومي شي حوايج ما عندهم ما يديروا بهم ولا ما محتاجينهمش، مي لو سبور ولا الذات والحاجه اللي مهمه كتوصل كتولي ماشي من الاولويات. انا جو تروف سا دوماج وشفناها اليوم في هذيك الصوره اللي كلشي دارت عنده وكلشي ما عجباتوش والناس دايرين الصف والناس واقفه. والا كانوا هذوك الناس يبوف جيري لي سال دو سبور، جو بونس كو الناس اللي معنا اوتور دو لا طابل عندهم لي كاباسيتي باش يجيريو دي نورم دو زعما سانيتير في لي سال ديالهم. واخا تفضل السي دريس نسمعوك شويه. غير عنده ان بروبليم دو كونيكسيون كنظن. Propre au Maroc, si on va et les restaurants. C'est vrai, on est capable aujourd'hui de gérer le personnel et le plan d'action sanitaire qui a été déposé par l'association et qui est celui proposé par le ministère, ils vont dans ce même sens. C'est-à-dire que il y a ما كاينش بزاف ديال الحوايج غنقول احنا قادرين باش نقادوا جميع المشاكل، ولكن هذه الرؤيه اللي عند الوزارات على الصعيد العالمي هي الرياضه. كاين ان ريسك، كاين خلاط، الناس كيعرقوا يترانسميت لاسيور، هذا هو الخوف اللي كاين. ولكن بالنسبه للمغرب الصراحه فاش كتشوف اليوم الاسواق اللي حنا عارفين بان الناس كيجيو من جميع الجبال، الناس كيتلاقاو، بالعكس سي سي ان فويي دو بروباغاسيون دو لا مالادي. سوق الطوبيس والترونسبور كوما كاين تخالط. هما كيعتبروا بان حنا الرياضه سو ني با اون اوبليغاسيون، سو ني با ان بوزوان بريمير، الوغ كو مالوغوزمون حنا كتشوفوا اليوم الاثار ديال الناس اللي ما كيتريدوش على الصحه ديالهم وعلى الاقتصاد ديالهم. لاسيورونس اوسي امباتي، لي جون كي نو سونترين با اي سون با بيان فيزيكمون، سا كوت لارجون ا ليتا. حنا خصنا نفهموا بان الدور ديال الرياضه اليوم هو دور اساسي بالنسبه ديال التنميه ديال بلادنا. التوازن ديال المواطن بصفه عامه. احنا دابا يوميا تيتصلوا بنا الناس، فعلا كاين هذا الفكره وهذا الخوف ديال المرض، ولكن تيبان لي البلاد ديالنا الحمد لله فات هذه المرحله، والدور اللي خص اللي تلعب المؤسسات الرياضيه ديالنا هي في اعاده الثقه للنفس. انا تنتوصل يوميا بمكالمات هاتفيه ديال الزملاء والاصدقاء، امتى السي مراد غادي تحلوا، امتى السي مراد غادي تحلوا. ف يعني خص يكون واحد الوعي بانه راه اليوم ضروري اعاده فتح المؤسسات الرياضيه، ماشي غير حيت كاين مشكل صحي ولا ولكن حيت
حتى الناس محتاجين هذا المتنفس، لا سيما وانه كاين واحد الضرر اجتماعي بالنسبه للناس المتشغله اللي هي قدام معنا. حنا دابا صبرنا 3 شهور، درنا جامع الحمد لله، الدوله تعاونت معنا، ما كاين حتى شي مشكل. ولكن اش غنديروا في شهر 6؟ شهر 6 اش غنديروا الا ما بقاش الاعانه ديال الدوله؟ اش غيوقع في شهر 6 الا ما حليناش ولا ما قدرناش ناخذوا الانفاس ديالنا الاقتصاديه؟ ما غاديش يمكن لينا حتى الناس اللي هما مشتغلين معنا اننا نتعاونوا معهم. فهذه صعوبه انا شخصيا تطير عليا النعاس بالليل، j'arrive pas à dormir parce que je dis si le 1er juillet on n'arrive pas à ouvrir. هذا واحد الرؤيه اللي حنا وضعناها مع الاخوان في اطار الجمعيه. اش غادي يوقع؟ est-ce qu'on va c'est رضا زغلول، je comprends sa situation، الله يحسن العوان، il a pas pu faire mieux. انا على يقين كان يقدر يبقى حل هذيك لاصال ديالو وشاد الناس، لانه ما تنساوش بانه الارتباط اللي كاين مع اصحاب المؤسسات الرياضيه ماشي هو ارتباط مادي، راه كاين يا une passion. La plupart des gens qui parlent autour et qui sont les promoteurs des salles de sport راه كتلقاوهم عاشوا حياه رياضيه ما قبل، la plupart ça a été des champions. دونك حنا كنبكيو ليل ورا نهار واش غادي نقدروا نحلوا ولا لا. حنا غير المسائل من الناحيه الصحيه الحمد لله متوفره ومستعدين نستقبلوا دي كوميسيون دو كونترول سانيتير اي دو توت لي ميزور، ما كاين حتى شي غير نحلوا. هذا هو. Moi j'ai une question, est-ce que tout le monde est prêt à ouvrir au Maroc? Est-ce que tous les clubs sont prêts à ouvrir au Maroc avec les normes sanitaires ou pas? Vous pensez que tout le monde? Absolument, les salles structurées. Vous savez, quand on n'ouvre pas déjà, on perd commercialement. Le client va aller vers des salles qui sont ouvertes. Donc c'est notre devoir aujourd'hui pour maintenir notre clientèle. D'un autre côté, c'est les gens qui ont payé un abonnement et de ce fait, ils ont droit à l'abonnement. Il n'est pas normal que des gens qui payent leur abonnement se voient autorisés dans une salle et d'autres, c'est une obligation pour nous aujourd'hui. C'est même pas. Très bien. Les salles de quartier, tu penses? Les salles de quartier, tu penses qu'ils peuvent ouvrir? لا ils ont pas le droit, ils ont pas le droit. حتى ما عنده دابا الحق يفتح. Là, personne. Mais Non, mais est-ce qu'ils sont prêts? Est-ce qu'ils sont prêts les salles de quartier à ouvrir aussi bien que les grandes salles ou les salles s'ils appliquent le plan d'action sanitaire, oui. Il faut appliquer le plan d'action sanitaire qui est proposé. Il faut l'appliquer. Après, est-ce que tout le monde peut l'appliquer? Je pense qu'il. C'est ça la question. Alors, je pense que c'est pas très contraignant. Honnêtement, c'est pas très contraignant. Nous, on a eu la chance de voir les gens du ministère. C'est des normes qui sont efficaces, mais pas contraignantes. C'est Morad. Par rapport à ces normes, est-ce que vous avez repris les mêmes normes qu'il y a eu en France, c'est-à-dire avec interdiction des vestiaires, avec une distanciation sociale de 1 mètre, avec les 4 mètres carrés des cours collectifs, avec une grande partie a été, enfin c'est la même chose. En grande partie, c'est la même chose. En grande partie. Je vous invite à ça reprend. Je vous invite, si vous le permettez, à consulter sur la page d'Yenna Facebook. Vous mettez un pif et sur cette page-là, j'invite d'ailleurs tous les auditeurs à consulter la page de l'association qui reprend d'abord toute la démarche de la création de l'association, toutes les étapes par lesquelles nous sommes passés. Au fait, le plan d'action sanitaire qui a été proposé au ministère. Et si Soufiane, dans ce plan sanitaire, vous allez retrouver les éléments qui ont été proposés. Et la plupart ont été en coordination avec les autorités de tutelle. Et d'une manière générale, ce ne sont pas comment dirais-je, des mesures qui sont contraignantes. Mais efficaces. Mais elles sont très efficaces. Parce que j'ai vu des documents, excuse-moi de te couper, Mourad, j'ai vu des documents circuler ces derniers temps, et apparemment ça venait des autorités, qui disaient que chaque nouveau coach qui devait travailler dans un club devait être diplômé et devait être aussi enregistré à la CNSS et je ne sais plus trop quoi encore d'autre. Est-ce que ça c'est vrai? Parce qu'avec ça, je pense que pas beaucoup de clubs vont ouvrir. C'est Sofiane, je vous explique. Là, on ne peut pas rentrer dans cette polémique parce que le rôle de l'association, et aujourd'hui on est là en tant qu'interlocuteur de l'association. Le côté légal, il revient, le côté légal, السلطات المحلية هي. Si vous permettez, aujourd'hui, vous parlez de 2 aspects. L'aspect CNSS, il est obligatoire, quelle que soit la nature du travail. L'employé est obligatoire et ça assure une protection. Le deuxième aspect dont on a parlé, à part la CNSS, c'est les mesures qu'on va appliquer. On va les appliquer. Il n'y a pas grand-chose. Alors كاين واحد القضيه سي مراد قبيله كنتي كتقول سي مراد بان كيعيطوا لك الناس تيقول لك امتى غادي تحلوا في راسك سي مراد انا ملي كنسالي ان كور دو سبور تنقول لهم امتى غتسدوا
راني عييت. عمي تفضل، عمي عنده واحد السؤال، تفضل. انا عندي غير تفضل. انا عندي واحد قبل من التساؤل. حنا عندنا واحد الايمان قوي بان العقل السليم في الجسم السليم كما كيتقال، وعملكم راه ماشي سهل، عملكم عظيم وجليل، وكتقدموا واحد الخدمه مهمه لواحد الشريحه كبيره ديال المجتمع المغربي. لكن كيبقى التساؤل، علاش ملي كتوقع شي جائحه بحال كورونا وهذه عاد كان يتعرى ذاك الاخطاء الفادحه ديالنا اللي كنكونوا ارتكبنا قبل، كنكونوا في امن وامان، فرحانين ناشطين، الفلوس داخله خارجه الى اخره. واش ما جاش الوقت باش تنظموا وتهيكلوا هذا العمل ديالكم ديال القاعات ديال الرياضه وتعملوا ولكن وبالتواصل مع الوزاره الوصيه، راه وزاره الشباب والرياضه. انا عمي هذا الشيء اللي قلتيه هو السؤال اللي غنسول سي دريس وسي مراد. واش هاد لاسوسياسيون ما جاتش شويه معطله، ما كانش خصها دار من قبل؟ Jamais trop tard pour bien faire. Jamais trop tard pour bien faire. Bien sûr. غير تنقول زعما ما كانش خصها من قبل. وي Bien sûr, comme toute chose. Mais comme c'est pas nous, hein. Mais alhamdoulilah جات اليوم وفيها النوايا حسنه وفيها عدد كثير من القاعات، وهذا الشيء كله في مصلحه وحده ومصلحه غدا ديال لوتيليزاتور ديال لاديرون ديالنا ان شاء الله. حيت بون Alors, مهدي ولا قيسي اخر سؤال رابيدمون. مهدي انا رابيدمون بغيت غنسول غير باش نديروا الناس نحطهم ان تي بو باش يفهموا الناس ديال لاسوسياسيون. انا كنسول سي دريس سي مراد، اليوم لاسوسياسيون ديالكم شحال من صال عندكم مهدده بالاغلاق، وشحال من صال سدات في هاد لا بيريود ديال لا كريز، وشحال من عائله كتخدم، وشحال من صالاري كاينين في هاد اللي مشاركين معكم في هاد لاسوسياسيون؟ الصراحه هذا اليوم انا واحد 60 دو سال. aucun de nous ne parle aujourd'hui de fermer sa salle. هاد 60 قاعه اللي حنا اللي في هذه الجمعيه، حتى واحد في ليشونج ديالنا اميكو اي بروفيسيونيل، حتى واحد ما بارل دو فيرميتور دو سال. دونك الحمد لله حنا هاد الساعه ما مقيوسينش، ولكن هادشي ما كيعنيش بان في الشهور القادمه حتى بعد ما نحلوا يشدوا. Et ça, on parle de milliers de familles, de milliers d'employés. C'est رضا ماشي معنا، ولكن هو شد زعما سي حنا اون. انا سدي باسكو ايكوت سي تقدر تبقى صابر وتحل. مي كما قلتي قبيله اللي سي اون ابليك لي ميزور سانيتير بوين صال اون بيتيت صال بحال انا وتقول لي او ليو دو 10 بيرسون بار كور خاصك تاخذ 3، سي با رونتابل. Je ne fais que repousser l'échéance. Donc moi c'était arrêter l'hémorragie et prendre une décision radicale que certains vont prendre dans 3-4 mois. Ce sera trop tard. C'est possible. Moi, je pense que c'est ça, c'est comme ça que j'ai réfléchi un peu. انه الاشكال ما غاديش الاشكال غيبدا من بعد، لانه الصعوبات حتى الماديه والمعنويه راه غادي تبان من بعد ما نبداو. بيان سور كلنا عندنا الامل، كاين تيبقى ديما الامل انك تغلب على هذه الصعوبات. حنا عايشين في الامل الحمد لله، ليسبوار في فيفر كومون دي. ولكن وي سي فغي ما بغيتي ما كرهتي، ولكن كاين ضغوطات اللي كيجعل انه ولا بدا يكون عندك هذاك الامل. طيب ميرسي بوكو سي مراد. القضيه كاين اللي يقدر اليوم يسد، وكاين تبعات اللي هي بسيطه، ولكن كاين اللي يسد اليوم التبعات غتكون قبيحه بزاف. سي مراد شكرا بزاف اللي كنتي معنا. سي دريس الشريبي، سي سفيان اي سي رضا زغلول، ميرسي لكم اللي كنتوا معنا. جيسبيغ كو غدا يكون احسن من اليوم، ونتمنوا لكم التوفيق. وكي قلنا قبيله بان بكم نتوما باش كنحاولوا نحلموا باش نحيدوا الكرش، كنحلموا. سي غراس ا فو. ميرسي بوكو لي زامي.